السلام علیکم ناظرین، اختر عمران اپݨے یوٹیوب چینل دے نال محبت نال ہک دفعہ ولا جناب باقر ریاض باقر صاحب دی اساں دکان تے موجود ہیں۔ ہک دفعہ ولا تکلیف ݙتی سے، انہیں آکھیا سئیں بسم اللہ، انہیں عزت بخشی ہے۔ اڄ انہیں کولوں وت کجھ نویں شاعری سݨسوں۔ سڄݨو، جیڑھے جیڑھے دوست ساݙے یوٹیوب چینل تے نویں نویں آندے پئے ہو، بالکل تساں بیل آئیکن کر چھوڑیسو اور کمنٹ سیکشن والے پاسے ویسو پئے، ٹلی کھڑکاوݨ نہ بھلسو تاکہ ساݙی ہر آوݨ والی نویں ویڈیو تساں سڄݨاں تک امانتاً پہنچدی رہوے۔ باقر صاحب دے متعدد اساں پروگرام کر چکوں، اے انشاءاللہ تہاکوں سرپرائز ݙیسوں جو انہیں پروگرام کولوں اے زیادہ سوہݨا اور سمولا پروگرام ہوسی۔ باقر صاحب، بالکل تہاݙے امانتاً جیڑھا پروگرام پیش کرݨے ہاوے، ٻہوں سوہݨے کمنٹس ݙتے نے۔ تہاکوں ݙسیا ہاسے جو دوست ٻہوں اساکوں اچھی ریسپانس ݙیندے پئن۔ اساں ہی توقع نال ولا ہک نویں ریکارڈنگ تے آ ڳئے ہیں جو تساں انہیں دے معیار دے مطابق پورا اترسو۔ جو کجھ تہاݙا من چاہے عطا کریسو انہیں سݨݨ والے سڄݨیں واسطے۔ جناب، اساں اڄ ریاض باقر صاحب کولوں سݨدے پئے ہیں تے اساں سݨدے وقت کوئی نویکلے رنگ دی ڳالھ پئے ہیں۔ بسم اللہ باقر صاحب۔ میں نہ کر نہ راہ وچ رلݨ دے دڑکے ݙے، اساں ٹر پوسوں اے دڳ لاتھے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ نہ راہ وچ رلݨ دے دڑکے ݙے، اساں ٹر پوسوں اے دڳ لاتھے۔ واہ۔ ساݙا ساہ نکلݨ تے نئیں آندا، ساݙا حوصلہ بالکل نڳ لاتھے۔ واہ، کیا بات ہے۔ تیݙے ہر انداز اچ دھوکا ہے، تیݙی ہر ہک ڳالھ اچ ٹھڳ لاتھے۔ جی میں۔ تیں توں ڈھیر نہ باقر، تیں وانگوں کوئی لبھ گھنسوں، سارا جڳ لاتھے۔ آہا، واہ، واہ، واہ۔ سوہݨا جوڑا، واہ، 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 واہ۔ بسم اللہ، ماشاءاللہ۔ جئیں ہار دے موتی یار ٹکے، اوں ہار کوں چمݨ گناہ کائنی۔ واہ۔ جئیں پیار دے وچ نت رب نظرے، اوں پیار کوں چمݨ گناہ کائنی۔ کیا بات ہے۔ جیویں نیک عبادت والے دی دربار کوں چمݨ گناہ کائنی، بندہ دل دے نال چمے باقر، دلدار کوں چمݨ گناہ کائنی۔ واہ، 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 واہ۔ عطا تھی، عطا تھی ڳئی۔ واہ، واہ، واہ۔ جئیں ہار دے موتی یار ٹکے، کیا بات۔ اوں ہار کوں چمݨ گناہ کائنی۔ واہ، واہ، واہ۔ جئیں پیار دے وچ نت رب نظرے، اوں پیار کوں چمݨ گناہ کائنی۔ کیا بات ہے۔ جیویں نیک عبادت والے دی دربار کوں چمݨ گناہ کائنی۔ واہ، واہ، واہ۔ بندہ دل دے نال چمے باقر، دلدار کوں چمݨ گناہ کائنی۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ مجھے ترنم ہی عطا تھی ڳئی ہے۔ ترنم سارے کوں سݨا ݙے۔ تہاݙی کمال، بے حد، بے حد محبت۔ سر مزہ آ، مزہ آ۔ گلوکار تو کون سے ویسے وہ؟ مرشد، بالکل گلوکار کائنی، لیکن باقر صاحب نے انتہائی خوبصورت رنگ ورتے نے ہوندن۔ تساں سارے وسبانی پوری ساݙی سرائیکی بیلٹ ڄاݨدی پئی ہے۔ اڄ جیڑھے سوہݨے رنگ دی تساں میکوں بھرا ݙسی ٻیٹھے کہ میں گھوڑا تر نال ہک چھوٹی جئی ڳالھ سڄݨیں کوں سوراں والے رنگ ڈھنگ نال سݨیساں۔ انشاءاللہ تساں تہاݙے ہاں دا پپو ٹھر ویسن۔ سݨدے پئے ہیں ریاض باقر کولوں وت سریلے رنگ۔ بسم اللہ مرشد۔ ہر کہیں کوں تیݙی چاہ لڳی۔ آہا، واہ، واہ، واہ۔ ہر کہیں کوں تیݙی چاہ لڳی، ݙٹھی کیویں واہ واہ لڳی۔ ہر کہیں کوں تیݙی چاہ لڳی۔ سوہݨا، سوہݨا رنگ ہے۔ واہ، واہ۔ ݙٹھی کیویں واہ واہ لڳی۔ جیوو، جیوو باقر۔ شعر ݙیکھو سر۔ بسم اللہ۔ تیݙے سݨہپ دے سامݨے، تیݙے سݨہپ دے سامݨے، ہر شے ودی ہے راہ۔ واہ، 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 واہ۔ خوب ہے، خوب ہے۔ کیا بات۔ تیݙے سݨہپ دے سامݨے۔ جیوو بھائی، جیوو باقر۔ ہر شے ودی ہے راہ لڳی۔ واہ، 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 واہ۔ ݙٹھی کیویں واہ واہ۔ واہ، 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 واہ۔ سوہݨا ردیف ہے، سوہݨا قافیہ ہے۔ واہ، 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 واہ۔ شعر ݙیکھو سر۔ بسم اللہ ماشاءاللہ۔ غربت دے میݨے میل وچ۔ واہ واہ۔ غربت دے میݨے میل وچ ݙیوݨ دی ایہا جاہ۔ ہائے، ہائے، واہ، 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 خوب ہے۔ واہ، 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 واہ۔ غربت دے میݨے میل وچ واہ، واہ۔ ݙیوݨ دی ایہا جاہ لڳی۔ ہائے، ہائے، ہائے۔ ݙٹھی کیویں واہ واہ۔ دل وچ سارا، بس سارا کلام ہی سݨا بیٹھا۔ واہ، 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 کیا بات ہے باقر۔ دل نئیں ݙکھیں دا خیال کر۔ جیوو۔ دل نئیں ݙکھیں دا خیال کر، متاں کہیں دی آہ۔ واہ، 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 مکرر سی، مکرر، واہ، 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 خوب ہے۔ دل نئیں ݙکھیں دا خیال کر، دل نئیں ݙکھیں دا خیال کر، متاں کہیں دی آہ لڳی۔ واہ، جیوو، جیوو۔ خوب ہے۔ ݙٹھی کیویں واہ واہ لڳی۔ واہ واہ۔ شعر ݙیسو سر۔ بسم اللہ۔ مونجھاں لہاوݨ ݙے ذرا۔ واہ۔ واہ سئیں واہ۔ مونجھاں لہاوݨ ݙے ذرا، ونڄݨ دی کہیں ٹھا پھا۔ واہ، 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 خوب ہے۔ واہ، واہ۔ مونجھاں۔ مونجھاں لہاوݨ ݙے ذرا۔ ہائے، ہائے، ہائے۔ ونڄݨ دی کہیں ٹھا پھا لڳی۔ واہ۔ واہ، واہ۔ ݙٹھی کیویں واہ واہ لڳی۔ جیوو، جیوو باقر۔ تیلی تاں باقر لا ݙتی۔ شعر ݙیکھسو سر۔ بسم اللہ۔ تیلی تاں باقر لا ݙتی، میکوں تاں کائنی بھا لڳی۔ واہ، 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 خوب ہے۔ ولا شعر پڑھو، ولا شعر۔ واہ۔ تیلی تاں باقر لا کیا کہنے، خوب ہے۔ ݙتی، میکوں تاں کائنی بھا۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ ݙٹھی کیویں واہ واہ لڳی۔ واہ۔ ہر کہیں کوں تیݙی چاہ لڳی۔ واہ، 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 واہ۔ ݙٹھی کیویں واہ واہ لڳی۔ ہائے ہائے۔ آؤ سرکار۔ بسم اللہ، کمال شفقت۔ سڄݨو، اے ہن جناب ریاض باقر صاحب، بہت خوبصورت، بہت خوبصورت ہی غزل سݨیندے پئے ہن۔ توقع کریندے ہیں سوہݨے کمنٹیں نال اساکوں ولا ہک دفعہ ویکھ لیسو۔ پاکستان پائندہ باد، سرائیکستان زندہ باد۔